من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من لما معهم
في السماوات والأرض طوعا وكرها موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون ومن يبتغي غير الإسلام دينا ومن يبتغي غير الإسلام دينا ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا
ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ألم يجدك يتيما فآوى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى ووجدك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. अल्लाह के नाम से शुरू है जो निहायत मेहरबान हमेशा रहम फरमाने वाला है। और ए महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम वो वक्त याद करें जब अल्लाह ने अंबिया से पुख्ता अहद लिया कि जब मैं तुम्हें किताब और हिकमत अता कर दूँ तो फिर तुम्हारे पास वो सब पर अज़मत वाला रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ़ लाए जो इन किताबों की तस्दीक फरमाने वाला हो, जो तुम्हारे साथ होंगी तो ज़रूर बेज़रूर उन पर ईमान लाओगे और ज़रूर बेज़रूर उनकी मदद करोगे। फरमाया क्या तुमने इकरार किया और इस शर्त पर मेरा भारी अहद मजबूती से थाम लिया। सब ने अर्ज़ किया हमने इकरार कर लिया। फरमाया तुम गवाह हो जाओ और मैं भी तुम्हारे साथ गवाहों में से हूँ। अब पूरी नस्ल आदम के लिए तंबीहन फरमाया फिर जिसने इस इकरार के बाद रूहगर्दानी की बस वही लोग नाफरमान होंगे। क्या ये अल्लाह के दीन के सिवा
کوئی اور دین چاہتے ہیں، اور جو کوئی بھی آسمانوں اور زمین میں ہے اس نے خوشی سے یا لاچاری سے بہرحال اس کی فرما برداری اختیار کی ہے، اور سب اسی کی طرف لوٹائے جائیں گے۔ آپ فرمائیں ہم اللہ پر ایمان لائے ہیں اور جو کچھ ہم پر اتارا گیا ہے، اور جو کچھ ابراہیم اور اسماعیل اور اسحاق اور یعقوب علیہ السلام اور ان کی اولاد پر اتارا گیا ہے، اور جو کچھ موسیٰ اور عیسیٰ اور جملہ انبیاء علیہ السلام کو ان کے رب کی طرف سے عطا کیا گیا ہے، سب پر ایمان لائے ہیں۔ ہم ان میں سے کسی پر بھی ایمان میں فرق نہیں کرتے، اور ہم اسی کے تابع فرما ہیں۔ اور جو کوئی اسلام کے سوا کسی اور دین کو چاہے گا تو وہ اس سے ہرگز قبول نہیں کیا جائے گا، اور وہ آخرت میں نقصان اٹھانے والوں میں سے ہوگا۔ صدق اللہ علیہ۔